السلام علیکم منی گلی چاروکاں۔ مروچی ما شمارا گوشیں کہ ایرانی تڑو یا کہ گجا ما گدے سرا چون جنیں ہو آئی سرا دوچ چون پر کنیں۔ ایرانی تڑو شمارا بازارا بہا گپتگی رسی، بلے شمارا اے پاکستان تہا اکا دست نہ کپی، چوشی اے ایران توکا بنی و ایران شمارا دست کپی۔ اے الگ گدی سرا شمارا رسی، دوچاں پر کتگاں، جیگ، پندول، شلوار اور آستین۔ اے سجیں دوچ تیاراں، نیم دوچ حسابا چو ہی رنگا شمئے دیما یا ہمے رنگا یا۔ اشاں گڑا ہلگ وت سیراں گراں اور ہرچ رنگے گدے کہ بیتے، ہما گد کہ شمارا دوست بی، ہما گدے سرا ہما بندیک کہ میچ کناں۔ اے تڑو رنگ رنگے الگ الگیں بندیک کہ توکا ہستے، ہما بندیک، ہما گد کہ شمارا دوستر بی، شما ہما وڑینا بزیرے۔ او اے گپا ہم یاد بکنے کہ ہما تڑو کہ بندیک ہما رنگا او کوشش بکنے ہما رنگی، مطلب آئی میچنگ گدے بہ بی کہ آئی سرا بندیک بہ کپاں۔ گڑا جیگا شما پر کنے اے رنگا۔ پدا پندول پر بکنے اے رنگا، پدا آستین پر بکنے اے رنگا۔ آستین چہ اے وڑ پر کتگاں۔ ادا چی اے گد زرتا اور اے تڑو زرتا اور کتا اور شلوار بھی ہمے رنگا ادا چی اور کتا اور جیگ ادا چی یک بری درتا تنک ادا تنک نزدیک چی بچارے ادا تنک اور کتا۔ پدا چشکائی درتا ادا بچارے، پدا ادا چی ہور کتا اور پدا ادا چی درتا۔ مطلب اے جیگا ما چار حصہ ہا دریں۔ اولی ادا چی، دومی ادا چی، سیمی ادا چی اور چارمی ادا چی۔ اے جیگا ہمے حسابا پر کنیں۔ سجیں جاگہ پندولا وا سبرا چی ما اے وڑا پر کنیں۔ پدا اشی سرا شما ہرچ وڑیں دوچی پر کت کنے۔ اور اشی پٹ پرنی اور پٹاں بھی شما وتی مطابق کت کنے۔ نو ما اشی سرا پر کتا رئیسانی زامات۔ اور اشی پٹ بہارو کتگا اے رنگا۔ اور پدا ہمے رنگے بندیک زرتا اور سبرے دوچاں ہمے رنگا الگ پدا دوچیں۔ منتواراں شمئے چارگے، سلامت باتے۔